ئەسسالامۇئەلەيكۇم تورداشلار، ياخشىمۇسىلەر؟ مەن ئائىلە زوراۋانلىقىغا قارشى تۇرىمەن. تۈركىيەدىكى ئۇيغۇر ئاياللىرىنىڭكى ئورنىدىن تۇرۇشىنى ھەم ئۆزىنىڭ مېھنىتى بىلەن ياشىشىنى تەشەببۇس قىلىش بىلەن بىرگە، مۇشۇ ئائىلە زوراۋانلىقىغا ئۇچرىغان خانىم-قىزلارنىڭكى ھاۋالىسىغا ئاساسەن ئاۋاز چىقىرىمەن. تۈنۈگۈندىن بېرى مەن مۇشۇ تۈركىيەدىكى بىر خانىمنىڭكى ئائىلە زوراۋانلىقىغا ئائىت بىر مەسىلىسىگە ئارىلاشتىم. ئارىلىشىش جەريانىدا جىق ئايرىم خانىدا مۇشۇ ئىنسانمۇ ئوبۇل تەۋەككۈل دېگەن مېنىڭ دوستلۇقۇمدا يوق. باشقا مېنىڭ دوستلۇقۇمدا بار قىزلارنى ئىزدەپ، ئۆزىنىڭ ئىچىدىكىلىرىنى سۆزلەپ، ۋاي ئايالىم ئاھ كۆك دەپ ئېۋەتىپ، قۇتراپ ئولتۇرالمىغانلىقىنى ئاڭلاپ، ئۆزى بىلەن كۆرۈشتۈم. لېكىن يامان ئۈمىدسىزلەندىم. كۆڭلۈم شۇنداق يېرىم بولدى. 26 يىل ئۆي تۇتقان ئايالىغا بەرگەن باھاسىنى مەن شۇنچىلىك كۆڭۈلسىزلىك ئىچىدە ئاڭلاپ، ئاناندىن كېيىن جىق ئادەملەرنىڭ بۇلارنىڭ ياخشىلىنىپ قېلىشىغا سەۋەبچىلىك قىلىۋاتقانلىقىنى، ئۆيۈمنى چۇۋۇماڭ دېگەن ئاۋازلار بىلەن ماڭا ھاقارەت قىلىپ، شۇنداق سۆزلەرنى قىلدى. لېكىن مەن ئۆزىگە دېدىم، مەن ئاۋازىڭنى باشتىن ئاياق ئالدىم دېدىم. ئۇنىڭدىن سىرت، ئۆلىمالار بىرلىكى بۇلارنىڭ ياخشىلىنىپ قېلىشىغا ھەسسە قوشىدىغانلىقىنى ئۇنى سۆزلىدى. توختاپ تۇر دېدىم. بىر ئادەمنىڭ ئائىلە زوراۋانلىقىغا ئۇچرىغان بىر ئائىلىنىڭكى ياخشىلىنىپ قېلىش ئەمەس، ئىشنى ھەل قىلىش دېگەن نەرسە تەرەپدارىمەن. ئىشنى ھەل قىلمىساڭ، بۇ قولنى كۆتەرگەن قول تاياق يېگەن ئايالدىن ھەرگىز جىمىقمايدۇ. يەنىلا ئۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن كۆپ تەرەپلىمە ئىزدىنىش بىلەن مەن فېيسبۇكۇمغا ئادەتتە ئۆزۈمنىڭ دوستلۇقۇمدا يوق ئادەملەرنىڭكى سۆزى كىرەلمەيدىغان قىلىپ قويغان. بىر قىز مېنى ئىزدەپتىكەن. ئىزدىگەندىن كېيىن رابىيە تەۋەككۈل ئىسىملىك قىز. ئاباي دوستلۇقتا قوشۇۋالدىم. ئاناندىن كېيىن جىق ئادەملەر مۇشۇ قىزى دەپ. ئاۋازىنى قويۇپ بېرىمەن، بىرلىكتە ئاڭلايلى. ئاناندىن كېيىن ئۆزۈڭلار بىر باھا بېرىپ بېقىڭلار. ئەسسالامۇئەلەيكۇم، زۇمرەت ھەدە. مېنىڭ ئىسمىم رابىيە. تۈنۈگۈن سىزنىڭ قىلغان گەپلىرىڭىزنى ئاڭلاپ، چىقىرىپ قويغان ۋىدېئولىرىڭىزنى ئاڭلاپ بەك خۇشال بولدۇم. سىزدىن ئاللا رازى بولسۇن، بەك دۇئا قىلدىم. سىزدىن فېيسبۇكتا كۆردۈم، فېيسبۇكتا كۆرۈپ، سىزگە گەپ قىلدىم، لېكىن مېنىڭ قىلغان گەپلىرىمنى كۆرمىدىڭىز. ھازىر سىزگە گەپ قىلىشىم. شۇ زۇلۇم ئالتىدا قالغان، زورىۋانلىق ئالتىدا قالغان ئايالنىڭ قىزى بولىمەن. زورىۋانلىق قىلغان ئادەمنىڭ قىزى بولىمەن. ئۇ ۋىدېئونى مەن تارتقان، ئانامنىڭ قېشىدا مەن بەيدىم. ئانام بىلەن دادام 26 يىل بويىچە توي قىلىپ بىر ئۆيدە ئولتۇرۇقلۇق. 23 يىل بويىچە مەن بىللە، ئۇلار بىلەن بىللە، بىر ئۆيدە ئۇكىلىرىم بىلەن بىللە. 23 يىل بويىچە، ئانام 26 يىل بويىچە تاياق يەپ، ئاۋازىنى چىقارماي، بىر ئۆيدە مەيلى ئېرىمكەن دەپ ئولتۇرۇقلۇق، بالىسى بولغاندىكىن ئەمدى بالام بولاپتۇ، مەيلى دەپ ئولتۇرۇقلۇق، ئاۋازىنى چىقارماي، مەيلى، مەيلى دەپ بۇ چاغ ئىچىدىن كەگلىك. 23 يىل بويىچە بۇ شىددەتنىڭ، بۇ زورىۋانلىققا مەنمۇ شاھىت، ئۇكىلىرىممۇ شاھىت، بىزمۇ تاياق يېگەن. ئاشۇ كىچىكلىكىمدىن تارتىپ ئانام تاياق يېگەن چاغدا، ئانام تاياق يېمىسۇن دەپ دادامنىڭ ئالدىغا مەن ئۆتۈۋالغان، تاياقنىڭ ئالدىنى مەن يېگەن، تامدىن تامغا ئاتقان دادام مېنى ئېزىپ ئۆتكەن ئۈست تۆپەمدىن، ئانامنىڭ تۆپىسىگە چىقىپ ئېزىۋاتقان ئانامنى. بۇنىڭ دەردىنى مەن بىلىتمەن، ھەدە قالاڭ. ئۇكىلىرىم بىلىدۇ بۇنى. تالادىكى دادامنى ھەممەيلەن تونۇيدۇ. پۈتۈن تونۇشلۇق دادامنى تالادا تونۇيدۇ. لېكىن ئۆيدىكى دادامنى بىز تونۇيمىز، بىز. ئۆيدە تارتقانلىرىمىزنى بىز بىلىپمىز. بۇ چاغقىچىدىن دادامكەن دەپ ئاۋازىمىزنى چىقارمىدۇق. ئەمدى ئانام ئۆلەپ قالسا بىز چىدىيالمايمىز. ئانامنىڭ ئۆلگەن خەۋىرىنى ئاڭلىغۇمىز يوق بىزنىڭ. ئانام ياشىسۇن دەپ مەن ئاۋازىمنى، ئانام ئۈچۈن ئاۋازىمنى چىقىرىمەن. سىزدىن ئاللا رازى بولسۇن. بىز سىزنىڭ ئارقىڭىزدا، بىزگە ياردەم قىلىڭ. بىزنىڭ ئاۋازىمىز بولۇڭ. مەن ھازىر باشقا يەرلىكىمنى خەۋەرگە چىقارغىلى قوپتۇم. تۈركىيەدىمۇ ئاڭلىنىپتۇ. كىم ئاۋازىمنى يۇمغىلى قوپسا، مەن ئاۋازىمنى تېخىمۇ بەك چىقىرىمەن ئانام ئۈچۈن. پۈتۈن تاياق يېگەن ئاياللار ئۈچۈن. گېپىنى چىقىرالمىغان، گەپ قىلالمىغان ئاياللار ئۈچۈن مەن بۇنى قىلىمەن. ئاشۇ كۈنى دادام بىزنى ئۆيدىن قوغلىۋاتقان. ئانام تەرىپىدە بولغاندىكىن، ئانام ياشىسۇن دېگەندىكىن، ئۆي مېنىڭ بولغاندىكىن، مەن ئۆينى سېتىۋېتىپتىمەن، ھەممەيلەن چىقىتىڭلار ئۆيدىن دەپ بىزنى قوغلىۋاتقان. ئاندا بولغاندىكىن ئانامنى دۆلەت ئايال كىشىلەرنىڭ قالىدىغان يېرىگە ئەپ كەتتى. ئۇ يەردە تۇرمۇش بەك چىڭ بولغاندىكىن ئانام بىلەن كۆرۈشەلمەيمىز ھازىر. بىز ئۇكىلىرىم بىلەن بىللە، سىڭىللىرىم بىلەن بىللە بىر يۇرتتا قېغىلىق. يەنە بىر ئۇكام ئوغۇل بالىلارنىڭ يۇرتىدا قېغىلىق. ئانام گەپ قىلالمىغاندىكىن، ھازىر ئۇ يەرنىڭ تۇرمۇشى چىڭ بولغاندىكىن، مەن ئانامنىڭ ئاۋازى بولۇپ، ئانام ئاجرىشىپ كېتىشنى ئويلاغلىق ھازىر. شۇڭا بۇندىن كېيىن ئانامنىڭ ئاۋازى بولىمىز. بۇ چاغقىچىدىن تارتقان دەردلىرىمىزنى ئۆزىمىز بىلىمىز. لېكىن بىلگەنلەرمۇ بار. بىلىپ، بۇ چاغقىچىدىن ئاڭلاپ، كۆزىنى يۇمۇپ، قۇلىقىنى يۇمۇپ ئولتۇرغانلارمۇ بار. ھازىرغىچىمۇ بار ئۇ ئادەملەر. ئىشقىلىپ ئىسىم بەرمەيتتىمەن. لېكىن بۇ ئانامنىڭ داۋاسى، مەن ئانامنىڭ داۋاسىدا يول ماڭىتمەن. نە بولسا ماڭىتمەن. بىزگە ياردەم قىلىڭ. ئاللا رازى بولسۇن سىزدىن. ئەي جانىم، رەھمەت جۇمۇ. راست، سىلەرنىڭ مۇشۇ قېتىملىق ئاۋازىڭلارچۇ قاراڭ. پۈتۈن ئاشۇ تاياق يېگەن ئۇيغۇر ئاياللىرىنىڭ ئاۋازى. ھەرگىز يالغۇز ئۆزۈڭلارنىڭ ئەمەس جۇمۇ. مەن چوقۇم سىلەر تەرەپتە تۇرىمەن جانىم. ئەسسالامۇئەلەيكۇم، زۇمرەت ھەدە، قانداق ئەھۋالىڭىز، ياخشىمۇ؟ مەن ئامىنەم، رابىيەمنىڭ ئاچىسى، 25 ياشقا كىردىم. سىزنىڭ قىلغان گەپلىرىڭىزنى، ۋىدېئو چىقارغان ۋىدېئولىرىڭىزنى، نەق مەيدانلارنىڭ ھەممىسىنى كۆردۇق. رەھمەت، ئاللا رازى بولسۇن سىزدىن. بىزنىڭ ئۇيغۇرلار ئىچىدىمۇ مۇشۇنداق سىزدەك ئاياللار بولغانلىقىغا بىز بەك خوش، بەك جاسارەتلىك بولغانلىقىڭىزغا، مۇشۇنداق ئاياللارنىڭ داۋاسىدا، زوراۋانلىق كۆرگەن ئاياللارنىڭ داۋاسىدا تۇرۇپ، ھەممە نەرسىنى ئېنىقلاشتۇرۇش ئۈچۈن قىلغان ئىشلىرىڭىز، جاپالىرىڭىز ھەممىسىنى كۆرۈپ تۇردۇق. ئاللا رازى بولسۇن. بىزمۇ، ئانام دادام توي قىلغىلى 26 يىل بولدى. مەن 25 ياشقا كىردىم. بىز بەش بىر تۇغقان، ئۈچ قىز، ئىككى ئوغۇل. بىزنى ساپاكۆيدە، ئىستانبۇلدا، تۈركىيەدە جىق ئادەملەر تونۇيدۇ. دادامنى جىق ئادەملەر تونۇيدۇ. چۈنكى مىللەت داۋاسى ئۈچۈن دادام قولىدىن كەلگەن ھەممە نەرسىنى قىلىغلىق. مىللەت داۋاسى ئۈچۈن ئىشلىگەن دادام، مىللەت داۋاسى ئۈچۈن تالادا بولغان، يول ماڭغان دادامنى ھەممە ئادەم بىلىدۇ. لېكىن ئۆيدىكى دادامنى ھېچكىم بىلمەيدۇ. چۈنكى بىز ئائىلە ئۈچۈن، دادامنىڭ يۈز ئابرۇيى ئۈچۈن، ئانام ئۈچۈن ھازىرغىچە ئاۋازىمىزنى چىقارماي تۇرۇقلۇق. ئەمما ھازىر ئانامنىڭكى جېنى تەھلىكىدە بولغانلىقى ئۈچۈن، بىز ئانامنىڭ ئۆلمەسلىكى ئۈچۈن ھازىر ئاۋازىمىزنى چىقاردۇق. رابىيەدىن ئاللا رازى بولسۇن، ئاشۇ ۋىدېئونى تارتىپتۇ. ئاناممۇ جاسارەت قىلىپ، ھازىر بۇ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بىلىمىز، مۇشۇنداق زوراۋانلىق ئالتىدا قالغان بىر مۇنچە ئاياللار بار، لېكىن ئاۋازىنى چىقارمايدۇ. ئائىلىسى ئۈچۈن، بالىلىرى ئۈچۈن ئاۋازىنى چىقارمايدۇ. ئەمما بۇ دۇرۇملاردا ئاۋازىنى چىقىرىش كېرەك، چۈنكى ھېچكىمنىڭ ئاندا شىددەت ئۇيغۇلىماي ھەققى يوق. شىددەت، بۇ تەھدىت، ئۆلەم، ئۇرۇش، ئېزىش، دەسسەش، ئۇنىڭغا ھەققى يوق، ھاقارەت ئېتىشكە ھەققى يوق. چۈنكى ئۇ بىر ئىنسان. ئۇ سېنىڭ، ئۇ ئادەمنىڭ مېلى ئەمەس، مۈلكى ئەمەس. شۇنىڭغا بىز ھازىر مۇشۇ 26 يىل بويىچە، 25 يىل بويىچە بىز ياشىغانلىرىمىزنى بىلگەنلىكىمىز ئۈچۈن چىدىيالمىدۇق. ھازىر ئاناممۇ چىدىيالمىدى. شۇڭا بىز مۇشۇنداق ئاۋازىمىزنى چىقاردۇق. سىزدىن ئاللا رازى بولسۇن. بىزنىڭ يېنىمىزدا بولغان ھەممە ئادەمدىن ئاللا رازى بولسۇن. بىزگە دەستەك بولغان، ئانامنى تونۇغان، تونۇمىغان، دەستەك بولغان ھەممە ئادەمگە ئاللا رازى بولسۇن. ھازىر بىز ئانام بىلەن خەۋەرلىشەلمەيمىز. مۇشۇ سىز ۋىدېئونىڭ بولغان كۈنىسى، بۇ ئولاينىڭ بولغان كۈنىسى، دادام بىزنى ئۆيدىن قوغلىۋەتتى. ئانامنى دۆلەت كادىن سىغىنما ئېۋى دەيدۇ تۈركچىدە. مۇشۇنداق زوراۋانلىق ئالتىدا قالغان ئاياللارنى ئېلىپ كېتىپ ئۆزى باقىدۇ ۋە ھېچكىمگە دېمەيدۇ، چۈنكى ئەگەركى ئەرلىرى ئۇقۇپ قالسا، ئەشەگە بېرىپ جېدەل چىقىرىپ، ئۆلتۈرۈپ، ئۇرۇپ، سۇغاچ چىقىرىپ دېگەندەك نېمىلەر بولغانلىقى ئۈچۈن نەدىلىكىنى ھېچكىمگە دېمەيدۇ. قولىدا تېلېفون بولسا ئېلىۋالىدۇ، چۈنكى ئۇ يەرنىڭ تۈزۈملىرى چىڭ. ئىستىسەڭلار توردىن قاراپ بېقىڭلار. ھەممە ئادەم قاراپ باقسۇن. چۈنكى ئۇ يەردە ھەممە ئاياللار شىددەتتىن، زوراۋانلىقتىن قاچقان ئۈچۈن ھېچكىمگە دېمەيدۇ. بىزمۇ خەۋەرلىشەلمەيمىز. بىز ئۈچ قىز، ئۈچ سىڭىل بىر يۇرتتا قېلىۋاتىغلىق، بىر ئۇكام ئوغۇللار يۇرتىدا قېلىۋاتىغلىق. ھازىر بىز مۇشۇنداق تارقىلىپ كەتتۇق. چۈنكى ئانام ئۈچۈن، ئانام ياخشى بولسۇن، ئانامنىڭ ياخشىلىقى ئۈچۈن، ساغلىقى ئۈچۈن، تىنچ-ئامانلىقى ئۈچۈن بىز مۇشۇنداق ھازىر ئاۋازىمىزنى چىقاردۇق. سىزمۇ بىزنىڭ ئاۋازىمىز بولسىڭىز، سىزدىن ئاللا رازى بولسۇن. مۇشۇنى ھەممە ئادەم ئاڭلىسۇن. چۈنكى ھازىر بىزنىڭ چىدايدىغان يېرىمىز قالمىدى. ئۆيدە ياشىغان نەرسىلەرنىڭ ھەممىسىنى بىز بىلىمىز، باشقىلار بىلمەيدۇ. شۇڭا سىزدىن ئاللا رازى بولسۇن. رەھمەت. رازى بولسۇن، ھەدە، يېنىمىزدا بولغان بولسىڭىز، چاپلىشىپ ئاپاقىتىپ رەھمەت ئۆتەردۇق سىزگە. رەھمەت، رەھمەت، ھەدە، رەھمەت. شۇنداق. ياق، ئۇنداق دېمەڭلار، بۇ دېگەن. بىزمۇ بەك خوش بولدۇق، ھەدە، رەھمەت. ئانام بولغان بولسا، بەك خوش بولاپ، ھازىر سىزگە ئاپىسىدەك، ئاچىسىدەك سىزنى قۇچاقلاپ، خوش بولاپ، سىزنى قۇچاقلاپ يىغلايتتى، دەردىنى سىزگە ئاڭلىتاتتى. چۈنكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ھەممە ئادەم بىلىسىز، قول سۇنۇپ كەتسە، يەن ئىچىدە قالىدۇ، باش سۇنۇپ كەتسە، ياغلىق ئىچىدە قالىدۇ دەپ، ئۆينىڭ ئىچىدە ھەممە نەرسىنى شۇنداق يوشۇرۇپ، تالاغا چىققىلى قويمايدۇ، تالادا ئاڭلىمىسۇن دەپ. ھازىر ئانام مۇشۇلاردىن بەك نېمە قورقۇپ، ھازىر مەن خاتا قىلدىم دەپ بەزى ئويلاپ كېتىپتۇ، ئەمما ھازىر ئانداق ئەمەس. ھازىر ئانام بۇنىڭغا چىدىيالمايدۇ. ئاڭلىدىڭلار ئاۋازنى. تۈركىيەنىڭ ئىگە چىقىپتۇ ئاياللارنى قوغداش ئورنىدىن. ئۇيغۇردا ناھايىتىمۇ ئېغىر بىر جامائەت تۈزۈمى بار دېسەك بولىدۇ، قول سۇنسا يەڭ ئىچىدە. ما رامىزان ۋاقتىدى. تاياق رامىزاننىڭ تۈپەيلىدىن توختىمايدىكەن. زوراۋانلىق رامىزاننىڭ تۈپەيلىدىن توختىمايدىكەن. ئاغزىمىزدا ئاللا، لېكىن قىلىۋاتقان ئىشىمىز باشقىلا بىر ئىش. مەن ئائىلە زوراۋانلىقىغا ئەزەلدىن قارشى تۇرىمەن. ۋەتەندە چاغدىن تارتىپ مۇشۇنداق ئىشقا ئارىلىشتىم. بەزىلىرى يېنىۋالىدۇ، بەزىلىرى بىراز خىزمەت ئىشلىگەندىن كېيىن، «بالىلىرىڭىز بار ئەمەسمۇ؟» دەپ ھەل بولمايدۇ. بۇ ئائىلە زوراۋانلىقىغا پاتقىقىغا پاتقان جىق ئاياللار ئايرىم خانامدا توشۇپ كېتىپتۇ. ئۆزىڭىز چىقىڭ، مەن ئىگە چىقاي. مالارنىڭكىنى مەن توردا كۆردۈم، ئىگە چىقتىم. جىقلار ماڭا قولۇم قوشنىلىرى، بۇ ئادەم ناھايىتى ئوسال ئادەم، بەك تاياقچى ئادەم، بالىلىرىنىمۇ شۇنداق ئۇرۇتتى، تاسمىلار بىلەن چوپچوڭ بولۇپ كەتكەن بالىلىرىنى شۇنداق ئۇرۇپ كېتىتتى. بىز بىلىمىز، لېكىن گەپ قىلسىڭىز ئاڭلىمايدۇ، خەقنىڭ ئائىلىسىنىڭ ئىشىغا ئارىلاشساق بولمايتتى، دېدى. مەن ئارىلىشاي دېدىم. قىزلىرى ئىزدىدى، ئاڭلىدىڭلار. ھەرقانداق ئادەم ئىسنىڭ ئاچچىقىنى مورا بىلىدۇ. ۋەتەن داۋاسى، ماڭا شۇنداق دېدى تۈنۈگۈن دادىسى. ۋەتەن داۋاسى قىلىۋاتقان دېگەندە، سىز نېمە ئىش قىلىۋاتىسىز دېسەم، ئەلى ئەكبەر داموللامغا ياردەملىشىپ تۇرۇپ، بۇ نەرسىنى تارقىتىۋاتقان، بۇ نەرسىنى تارقىتىپ. ۋەتەن داۋاسى تىلەمچى يېتىشتۈرۈش داۋاسى ئەمەس. ۋەتەن داۋاسى ھەرگىز ئاشۇ يەيدىغان نەرسىنى تارقاتقان، ئۇ يەردىن بۇ يەردىن تىلەپ كەلگەن نەرسىنى تارقىتىدىغان داۋا ئەمەس. ۋەتەن داۋاسى زېمىن داۋاسى، لېكىن خەلقنىڭمۇ داۋاسى. خەلقنىڭ نالىسىنى چوقۇم ئاڭلىشىڭ كېرەك. ياخشىلاشتۇرۇپ قويۇشنىڭكى چارىسى بىر ئۆيگە ئەكىرىپ قويۇش ئەمەس، ھەل قىلىش، ئىگە چىقىش. كىم زۇلۇم تارتتى، شۇنىڭغا ئىگە چىقىشىڭ كېرەك. مەن ئايال كىشى بولغانلىقىم ئۈچۈنلا ئەمەس. تۈنۈگۈن ئايرىم خانامدا تالاي ئادەملەرنىڭ يىغلىغان ئاۋازى. بىز ئۈچۈنمۇ ئاۋاز چىقارغان بولسىڭىز، ئېرىمگە خىزمەت ئىشلەپ قويغان بولسىڭىز، ياق، مەن ئېرىڭىزگە خىزمەت ئىشلىيەلمەيمەن دېدىم. سىز ئۆزىڭىز دەس تۇرۇڭ. زوراۋانلىققا ئۇچرىغان ئادەم ئۆزى دەس تۇرىدۇ. ئانىڭدىن كېيىن باشقا ئادەم كەينىڭىزدىن مۇنداق قىلسا بولىدۇ. مېنىڭ خەقنىڭ تۇرمۇشىغا ئارىلىشىش ھوقۇقۇم يوق. لېكىن تۈركلەر ئەۋەتتى مۇشۇ ۋىدېئونى ماڭا. ئۇنىڭ ئالدىدا بىر كۈن بىر قىز ماڭا ئەۋەتتى. بۇنى خەقلەر يۇغۇزۇۋېتىپتىكەن، لېكىن مەن ۋىدېئوغا ئاۋالدىم ھەدە. كۆرۈپ بېقىڭ، ئۇچراتتىڭىزمۇ دېگەن، راست ئۇچراتماپتىمەن دەپ ئايرىم كىرسەم، يۇيۇۋېتىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن تۈركلەر ئەۋەتتى. ئۇنىڭدىن كېيىن بىر توپتا بىر بالىنىڭكى چوقۇنلاپ كەتكەن ئاۋازلىرىنى خەقلەر ئەۋەتتى. ئۇ بالا بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوق بىر ئىنسان بۇلار. زىيانكەشلىككە ئۇچرىغۇچى بىر ئاجىز ئايال، بىر ئائىلە، بەش بالا. بۇ بەش بالىنىڭ دەردىنى سىلەر، بىز بىلمەيمىز. ئاشۇ 26 يىل جەريانىدا نېمە ئىش بولغىنىنى سىزمۇ بىلمەيسىز، بىزمۇ بىلمەيمىز، ئاشۇلار بىلىدۇ. ئۇلار ئۆزىنىڭ ئاۋازىنى چىقىرىشنى خالىسا، سىز نېمە ئۈچۈن ئاڭلاشنى خالىمايسىز؟ نېمە ئۈچۈن بۇنىڭغا ھېلىقى قارشىلىق بىلدۈرىسىز؟ تۈركىيەدىكى ئۇيغۇر جامائىتى مۇشۇنداق جامائەتما؟ نېمىشقا چوقۇلايسىلەر؟ نېمىشقا تېلېفون ئۇرۇپ ياخشىلاشتۇرۇپ قويساڭلار بولمامدۇ؟ ھەي، ئىش ھەل بولماي 26 يىل بوپتۇ. ھەل قىلىش كېرەكمۇ ياكى بىر ئۆيگە سولاپلا قويساڭلار ئىش پۈتەمدۇ؟ ماڭا دېگەنلەر نېمە دېدى؟ قىزلىرى توي قىلىدىغان تۇرسا، قىزلىرى توي قىلىپ قالسا، كىشى ئالمايدۇ دەپ. مەن تېپىپ بېرەي ئالىدىغان ئادەمنى. سەن نېمە غەم قىلىسەن دېدىم. ئاپىسىغا ئىگە چىققان ئادەمگە توي قىلالماي قالىسەن دەپ تۇرۇپ، توي قىلالماي قالىدۇ، بۇنداق قىلماڭلار دەپ تۇرۇپ، ماڭا خىزمەت ئىشلىگەنلەر بار، ئۇنىڭ بۇنىڭ خىزمەت ئىشلىگەنلەر بار. تۈركلەر، بۇ بىر جىنايەت. سەن بىلەمسەن؟ ئاشۇ ئالدىغا يۈگۈرگەن ۋاقتىدا مەن بار. ئۆتتۈرۈۋېتىمەن دەپ يۈگۈرگەن چاغدا مەن بار. سەن ئاۋاز چىقىرىشىڭ كېرەك، زۇمرەت تۇرسۇن، دېدى. مەن تەكشۈرمەي تۇرۇپ، بىلمەي تۇرۇپ، 100 ئادەم، مىڭلارچە ئادەملەرنىڭكى مۇشۇنىڭغا ئىسپات بولۇپ بەرگەندىن كېيىن چىقتىم، سۆزلىدىم. ئىرقىي قىرغىنچىلىق ئۇچراۋاتقان مىللەت زېمىنى ئۈچۈن ئىگە چىقىدۇ. ئۆزىنىڭ قېرىنداشلىرى ئۈچۈن ئىگە چىقىدۇ. ۋەتەندىكىگە ئىگە چىقىشالمىساڭ، يېنىڭدىكىگىمۇ ئىگە چىقىشالمىساڭ، ئويۇن كۆرسەڭ، بۇ ئۇيغۇرنىڭ قىلىقى ئەمەس. بۇ مۇسۇلماننىڭ قىلىقى ئەمەس. سەن مۇسۇلمانلىقتىن ئېغىز ئاچىدىغانلارنىڭكى قىلىقى ئەمەس بۇ ئەسلىدە. ئاۋازنى ما زۇلۇم يەۋاتقانلار ئۈچۈن چىقىرىش كېرەك. زۇلۇم تارتىۋاتقانلارنىڭ ئاۋازىنى چىقىرىش كېرەك. ھەرگىز ئاۋۇ دىكتاتورنىڭكى ئاۋازىنى چىقارمايسەن. ئۇ ۋەتەن ئۈچۈن مۇنداق قىلىۋاتاتتى دەيدۇ ماڭا. ئۆزىنىڭ گېپىمۇ 26 يىللىق بىر ئايالىغا بەرگەن باھاسى ساراڭ قاتارىدا. نېمە ئۈچۈن ساراڭ بولدى ئەمسە ئۇ؟ سوئال قويۇپ باقتىڭما؟ مەن دېدىم، ئاۋازىڭنى باشتىن ئالدىم، ئاۋازغا ئالدىم. سەن ھەممە ئادەمگە ئېۋەتىپ چىقىپسەن ھېلىقى قەغەزنى. تۈركىيەنىڭ ئاشۇ ئانا بالىلارنىڭكى ھوقۇقىنى قوغدايدىغان يەرگىچە تېلېفون ئۇرۇپ، تەرجىمان بار، كۆرۈشتۇق. مەن بالىلىرىغا دېمىدىم بۇ توغرىلىق گەپنى. بۇ ئېغىر زىيانكەشلىككە ئۇچرىغان ئايال، دېدى. تاياق يېگەن ۋاقىتلىرىدا زۇمرەت ھەدە، ئاپام ئىچىگە سىڭدۈرگەن، خەقلەرگە دېمەيتتى، كۆكىرىپ كەتكەن بەدەنلىرىنى قىلىپ، سىلەر چىقىپ ئىشىكنى ئېچىڭلار، مېنى ئۆيدە يوق دەڭلار، دەپ تۇرۇپ ئاشۇنداق كۈنلەرنى ئۆتكۈزگەن زۇمرەت ھەدە. بىز ئاشۇنىڭ شاھىتى. بىز زىيانكەشلىككە ئۇچرىغان ئادەم نېمە ئۈچۈن خەقلەر بىزنى خورلايدۇ، نېمە ئۈچۈن بىزگە ھاقارەت قىلىدۇ؟ دېدى. مەن دېدىم، ھەر قاندىقىنى ماڭا ئۇدۇللاپ قويۇڭلار. تېلېفون ئۇرغان مەيلى ياخشى كۆڭلى بىلەن ياكى يامان كۆڭلى بىلەن ھال سوراش، بۇرۇن ھال سورىمىغان بولسا، ئەمدى توساتتىن مېھىر شەپقەت يەتكۈزگەن كەلگەنلەر باردۇ. لېكىن ھەر قاندىقى مەن بىلەن ئالاقىلەشسۇن، گېپى بولسا ماڭا دېسۇن. سىلەرگە گەپ قىلمىسۇن، سىلەرنىڭ ئارامىڭلارنى قويسۇن دېدىم. ئۇلار ئۆيىدە تۇرمايۋاتىدۇ، بالىلار. ئارامىنى بۇزماڭلار. بىز ئەسلىدە بىر مېھرىبان مىللەت بولۇشىمىز كېرەكتى. ئۇيغۇر ئۇيۇشقاق مىللەت دەيدىغان بۇ تەرىپلەرنىڭ ھېچقايسىسى بىزدىن يىراقلاپ كەتكىلى قانچە كىلومېتىر، قانچە چاقىرىم بولۇپ كەتتى، ئۇنى سىلەر ئۆزۈڭلار ئويلاپ بېقىڭلار. بىر ئادەمنى ھاقارەتلەشتىن ئىلگىرى مانىڭ ئاۋازى نېمە ئۈچۈن چىقتى؟ ئائىلىدىكى ئىشلارنى تېشىغا چىقىرىشنى خالىمىغان بىلەن سەۋر-تاقەت چېكى توشۇپ كەتكەندىن كېيىن مۇشۇنداق بولغاندۇ دەپ ئويلىشىڭىز كېرەكتى. ھاقارەت ئەمەس. بۇ بالىلار ئۆزى بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئارامىنى قويۇڭلار. ھەرقانداق ئىش بولسا مېنى ئىزدەڭ. ھەرقاندىقىڭ گېپىڭ بولسا، ياخشىلاشتۇرۇپ قويۇش ئەمەس، ئىشنى ھەل قىلىش. ما زوراۋان ئەمدى جىمىقامدۇ، جىمىقمامدۇ دېگەن مەسىلە بار. ئۆيگە سولاپ قويساڭ، ئۈچىنچى كۈندىن باشلاپ يەنە تاياق يېسە، يەنە كېلىپ ماۋۇ ئۇرغۇچىغا خىزمەت ئىشلىمەي، تاياق يېگۈچىگە سىز بىر ئېغىز گەپتىن قەپ قېلىڭ. سىز جىم توپ تۇرۇڭ، سىز ئايال كىشى بولغاندىكىن. ياق. ياق. ئائىلە زوراۋانلىقىغا ياق دېيىش كېرەك. ماۋۇ سېنىڭ قېرىنداشلىرىڭ، ماۋۇ سېنىڭ ئۇيغۇر ئاياللىرىڭ، ماۋۇ سېنىڭ سىڭىللىرىڭ. سەن ئويلاپ باق. تۈرك تېۋىلىرىغا چىقىدىغىنى ئېنىق بۇ ئىش. چۈنكى ئانا بالىلارنىڭكى ھەق ھوقۇقىنى قوغدايدىغان ئورۇنلار ئاللىماقاچان ئارىلىشىپ سۆزلەشتۇق. بۇ ئەر بىلەن سۆزلەشتىم. مۇشۇ سۆزلەشكەن ئاۋازلىرىمنى ئاۋازغا ئالدىم. قانۇندىمۇ مەن گۇۋاچىلىققا چىقىمەن. چۈنكى بۇ ئادەم مېنى يامان ئۈمىدسىزلەندۈردى. ئۆزىگىمۇ دېگەن مەن ئاۋازىڭنى ئالدىم دەپ. سەن ساراڭ دېگەن ئايال، سېنى 26 يىل ئۆيدە تۇتقان ئايال. سەن ساراڭ دېگەن ئايالنىڭ بەش بالىسى بار. ئاشۇ بەش بالىمۇ ساراڭ. سەن ساراڭ دېگەن ئايال مۇشۇ بەش بالىنى كونترول قىلىدۇ. سەن ساراڭ دېگەن ئايال مۇشۇ بەش بالىغا گەپ ئۆگىتىپ تۇرۇپ، ماڭا ئاۋاز چىقىرىڭلار دەپتىمىش. بۇلارمۇ ساراڭ. سەنلا ساق. ئاناندىكىن مۇشۇ بالىلارغا نىسبەتەنمۇ دېگەن باھالىرى ئاجايىپ غەلىتە. مەن ۋەتەن داۋاسى قىلىۋاتىمەن. ۋەتەن داۋاسى قىلساڭ، خوتۇنۇڭ ئۇرسا دېگەن گەپ يوق. ئەگەردە باشقا خوتۇن تاپقان بولساڭ، ئىشنى ھەل قىلىشنىڭ ئۇسۇلى تاياق بىلەن ئەمەس. يا ئاجرىشىپ كېتىسە، قىزلىرىمۇ دېدى، يا ئاجرىشىپ كېتىش كېرەك، ياكى ئاپامنىڭ ماقۇللۇقىنى ئېلىش كېرەكمۇ؟ بۇ 26 يىلنىڭ ياقى تارتقان دەردىمىز، شۇنچىلىك ئېغىر دەردلەرنى تارتتۇق، لېكىن نېمە ئۈچۈن ھەل قىلىشنىڭ ئۇسۇلى تاياق بولىدۇ؟ ئىچىدىكىنى دەپ ھەل قىلىپ، نېمىشقا قىلمامدۇ؟ بىز ئاپىمىزغا ئىگە چىقىمىز دېدى. ما ساڭا بەرگەن جاۋابىم، بۇنىڭدىكىن ماڭا قەتئىي گەپ قىلما. مېنىڭ ئەتراپىمدىكى ئادەملەرگىمۇ ئۇ قەغىزىڭنى كۆتۈرۈپ ئېۋەتىپ قىلىشىڭنىڭ ھاجىتى يوق. بۇ ئەڭ ئاخىرقى سۆزۈم. مەن ھەرقانداق سۆزنى مۇشۇ مېدىيادا دەيمەن. ھەرقانداق سۆزۈمنى. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقانتى، ما چەت ئەلدىكى ئەھۋالچۇ؟ ئۆزەڭ ئۆزەڭگە زۇلۇم سالساڭ، قانداق بولىدۇ دېگەننى بىر سوئال قويۇپ باقە. جىقلار دەپتۇ، بۇ تېمىنى چىقارماسلىق كېرەك دەپ. قايسى تېمىنى چىقىرىمەن؟ زېمىن دېسەڭ ئاڭلىمىساڭ، ۋەتەن دېسەڭ ئاڭلىمىساڭ، ئىرقىي قىرغىنچىلىق نەدە بولۇۋاتىدۇ دەۋاتساڭ، مەدەنىيەت قىرغىنچىلىقى دېسەڭ، ئۇسسۇل ئوينىسا كۆرسەڭ، فېستىۋال دېسە كۆرسەڭ، يەنە بىر بىرىم بولسا، ئۇيغۇرنىڭ ئاۋازىنىڭ ھەممىسىگە قۇلىقىمىزنى ئەتسەك، كۆزىمىزنى ئېتىۋالساق، ھەي، بىز قانداق مىللەت؟ ما يىغا ئاۋازى ئاڭلانمىدىمۇ سىلەرگە؟ خوتۇن كىشىلەرنىڭ قىلىۋاتقان قىلىقلىرى، ھە، بەزىلىرىنىڭ. ئائىلە زوراۋانلىقىغا ياق دەڭ، قېرىنداشلىرىم، جېنىم قىزلىرىم، ئاپئاق قىزلىرىم. سىلەردىن شۇنداق سۆيۈندۈم، ئاپاڭلار ئۈچۈن ئاۋاز چىقارغان قىزلارغا دېدىم. ھەرقانداق گېپىڭلار بولسا ماڭا دەڭلار، مەن ئارىلىشىمەن. قانۇندىمۇ گۇۋاھلىققا مەن چىقىمەن، چۈنكى دېگەن سۆزلىرى بار ئىنساننىڭمۇ. مەيلى ئۇ تاڭنيوبىڭ بولۇپ قالغان بولسا ئۇ ئايال، مەيلى نېمە كېسەل بولۇپ قالغان بولسا، مەيلى سەمرىپ كەتكەن بولسا، 26 يىلنىڭ ئالدىدا سەن ئاغانمۇ؟ 26 يىلنىڭ ئالدىدا سېمىزمىتى؟ 26 يىلنىڭ ئالدىدا كېسەلمىتى؟ ۋاپادارلىق. مېنىڭ ئاپام دادام ئورنىدا ئولتۇرۇپ قالدى. ئاپام شۇنداق ياخشى قارىغان. 50 يىل بولغۇچە تۈگەپ كەتتى. ئۇزاق يىللىق ئۆي تۇتقان، ۋاپادار. مېنىڭ ئاپامنىڭ ئاپىسى كېيىنكى كۈنلەردە كۆز قۇۋۋىتى ئاجىزلىشىپ كەتكەنتى. بوۋاممۇ شۇنداق ياخشى قارىغان. ئۇلار 60 يىلدىن ئوشۇق ئۆي تۇتقان. مەن ئاجرىشىپ كەتتىم، لېكىن ۋاپاسىزلىقتىن ياكى بۇزۇقچىلىقتىن ئاجراشمىدىم. مېيەگە كۆنمىدى، كەتتى. لېكىن ئائىلە زوراۋانلىقى دېگەنگە مەن ئەزەلدىن قارشى. ھەرقانداق دوستلىرىمنىڭ ئىچىدىمۇ ئاشۇ باشلىرىنى يېرىۋەتسىمۇ، ئاشۇلار بىلەن ئۆي تۇتۇپ، ئەڭ ئاخىرى بولمىغان چاغدا بىر تەرىپى باسمايدىغان بولۇپ قېلىپ، ئاجرىشىپ كەتكەنلىرىمۇ بارتى. لېكىن زوراۋانلىققا ئۇچرىغان ئادەملەر بەزىدە پىرىنسىپى يوق، كۆنۈپ قالىدىكەن. ما قېتىم ۋەدە بەردى، شۇنىڭ ئۈچۈن ياخشى بولۇپ قالىدۇ دېگەن بىلەن جىق ئاقىۋەتلەرگە قالغانلىرىمۇ بار. ما ئىشتا بالىلىرى ئىگە چىقىپتۇ. بالىلىرىمۇ بىلىدىكەن ھەرقانداقنىڭ ئالدى كەينىنى. ئەقلىمىزنى ئىشلىتىپ، ما زىيانكەشلىككە ئۇچرىغۇچى تەرەپتە تۇرايلى، ئەقلىمىزنى ئىشلىتەيلى. ژۇندىشمىگەندىكىن. رەھمەت سىلەرگە.